Vi är hjärtligt välkomna här idag. Och det är ett minne som vi brukar fira varje år. Och det gör vi nu. Vi har ett program idag. Vi har vår gäst, Sabri Atman, som är ansvarig för våra frågor när det gäller folkmordet, som vi kallar för Studio Selfo. Som är här ifrån USA och som ska hålla föredrag om hans arbete och vad han gör för frågan. Sedan så har vi, innan jag lämnar mikrofonen, har vi Nana som kommer att prata för Adio Sverige i Göteborg. Några frågor. Sedan efter Sabri så har vi en dikt om Seifo och en sång. Men innan jag lämnar över mikrofonen vill jag tacka vår fantastiska Assyria Zacho och vår fina unga tjej som sjunger fantastiskt. Och tacka henne väldigt mycket. Hon kommer vara med oss och sjunga igen. Sen så har vi en av våra sångare som Shikri Barlahdo som kommer också hålla och sjunga för oss en låt. Och vi har bland oss våra politiker. Vi har Kristdemokraterna, vi har Moderaterna, vi har Socialdemokraterna, Vänsterpartiet och Miljöpartiet samt Demokraterna. Ni är hjärtligt välkomna hit idag. Vi kommer efter frågestunden ställa lite frågor till er också angående frågan som ni medvetna om. Så nu vill jag lämna ordet till Inanna Malki. Och därefter tar Sabri mikrofonen. Varsågod, Inna. لازم طاعين عليه والهم انه الشيء هو شواله بس كم يتشغل ايبه فايش بو من لو ولكم يسنبو عمله قالوا ايه لان خدم تعكستو افريتو ديمقراطيتو زد ما كتيو شويولو دي هيوسو هو شويولو دي كينوسو وما يتتهاي دي شات الفو تشامو حمشح صيف نشامه اديو ما منو الشيء يادعسوني إنو هانا حوبون قابل دينو شوثو و حوبان تين قابل دينو شوثو لك عوتق و لك شوفا دهل إيكي نوثو دلو موتيو لدكسا و هو موديو نوثو بو سيفو من قد موصرين مي موديو نوثافي و قي كوتبين على غلبه تري شويولي اتيوما كوماكيبي لشيغو عميدن وشويولو قاموهو إفلي غوصد كتيو ودلو قدرين عطوينا أمسو بحاني شو وبحاشمو وشويولو دتري إيكي لوسو وبربوزو دو عميدن برن ربعو فينوسو دبيوسو أتري شويولاني غلبي وصويني وشلشاتي وفونو ياسيكو دو عرشات دألفو جامو حمشاسو أتي مصيحوينا غلبة قاسي إن يقرأ صبري أتمان وكتبينا كشورو إيلي وليس عصد سيفو سنتر على فلحونة كوسيني وهركة كمينا من يقوم يدد كتبينا لميدة ولتركيا ويوم دموديو بو سيفو وهانا كفوش علينا على الكعبة وعلى الشيطوثة وعلى البحنونة بشوولو سيفو ديتوي ومحتي ونيشو وسفوسو دموضعي مني أما طالب دنو شاني إدينا قديدة ولتركيا من طرفو بوسيفو لكبا من خونو إيمي السيدي عليه خوزد موخا كمونا تودي لساسو تسيفو سنتر وتصبري أتمان بإشمة دي ميعقرتو دي ديمقراطيتو تودي ألخو وصوريته الديمقراطية. شكرا عليكم.
Hej allihopa. Han är Athenos affärtonarki, förstår och kolli av Zeu. Han vill trassa dig med besvett, assra dig med du kodem shalfe fajsno, mahve moha kolli av Zeu, och du stoppar dig moha klimat i shahine. Jag kommer att prata på assyriska först och sedan på svenska, engelska. Jag bodde i Göteborg för 20-22 år sedan. Och det är länge sedan jag har inte pratat på svenska. Jag kommer inte allt ihåg, men jag ska försöka göra mitt bästa. Jag tror jag kommer att prata ungefär i 20 minuter på assyriska och sedan ska jag prata på svenska. Ja, på engelska. Parahmur abuna, shumu'i miakri. Khuzinu hinna manhu hauruni atiqi. Kit mede dem shahlif gabina, gabi gabihu, kizanu bu umru, dikhanu basfrothu, hinna manhu diliste hawar sawki, hanu mede tabi'i yu shahlufu. بيدري ثالثة كيف مادي وباس تلف مش شعلف فيه وش شعلف ويقد مش شعلف كل مادي كو مش شعلف عريني كو مش شعلف فيه أجولي كو مش شعلف فيه وقشمو كو مش شعلف إلو حزيري مادي تلف مش شعلف فاركي يحب أخو يحب أيضا ليسبوثو أنثونيتو وحايا ويو تمان طلاقو لاركي تودي تكتاتو أركي قم قدمنا تودي يوثو ساقي Im Shalom to do safe for center this week. Mia Karto Ediba, Yonam, Duhodro Thoroyo, the Frolunda, the Horone Dim Takasto, with Kulhut Kitato Havire, Horone Digudo, the Keharki, Tavisagin, Kulhut Kitato Harki. Inan Shaila Shiro Valapahanyo. Kit no shakami, yao, how you say for Mekum Schwashne, Mo Schwashne. باسيو ليكون عزولي دعايو لي كم شاهم خشيولو محايتو إذيخو الوجه تندفو مفانيو لو إلي بس روحي خو متفاقيرو هركي بفرولون دا حا كتخو هنا مانخو نعيمي هنا مانخو نعيمي دا نعيم أفقو إذا قالو لسويم يوم ما يوم دالو حا نعيمو ندخو دمقتل هركي بفرولون دا بيوتبوري وأقاطوا لي حزيتني ويرحب ويرحب كليكتو عربة تحتي كانك عايشي بوتي باسيمي كانك با ريستورانت كوكليك شوتن لو بوليس كم داخل أبي لو عدالة كد زخلو بيتو حزيتو يصرتو دوناعي مدخو قابل دخو مش كلك ما حسيتو روحيخو مقاكتو يتثني حوي مقا قدريتو دمخيتو إذا نعيمهم دفخو قتيل إذا بارثهم دفخو قتيل ولاو يعطال أبو شيولو أنا مشايلو شيولو روحيخو أنا قاميقم بشمو شواشني لو نعيمو لو تري لو تلفو لو عربو لو عصرو لو مو لو عصرو ألفو بامو ألفاوات نعيمي نيشي قوري مو عميدان أنا رمنوية أيونوية مو سبب إقامة الكتبة نمشي حوية قطيلي لو الحوذي أنو شان قطيلي إلو ميتو مالو ملك دفة استميثي لو الحوذي هايو محي ضربو رابثو علولي شونو ديك مجغولينا كمينا هاويلة بنا الفوات إشني عمرو إمردو ثيذان قاعد لا ضربو غلبي رابثو إيهو يثيذان ضربو ربثو قايت لها متفاكيرو فالكو دكليذو مديتو فالكو دكليذو محيطو لبشينو كيفو وفالقاو كوه مو فالقي مو برشارت إنا قد محيو إشو شويبي وقليذاو برشارت ويومو كويومو كوفشري نتيجة توخا احنا حاوينا باوستراليا بكندا بأمريكا بنيوزيلاند حاوينا كعشينا بمكسيكو بأرجنتين برازيليا وباثراوثي مشحلفي ويومو بيومو كزانو ببروسيس كوفشرينا وهاني تسمي وقتلو ما إيرانو
مكم موشواشني هاني ني عم عمرونت معمره هو فرودي دوله تركيا اتاتورك امشانون دم شاتاس لي دوله تركيا بانكره كيتو بيت دقعوش اسمي تشقاي كشتو ما حكوا راغلو راغلو كشتي وعراق ديزي بس مشيلو مني وبيت تشقاي كشكو دمانوي تشقاي كشكو ها ارمنوي غوديانا فاندي تشعو أربعي هادو ممدية قرصيد قطيلي وأحليني محزم ياسينيو كان أنا بندان أبنى سيعدو كعيشي بكندا زوغو الحقاري حمشو حمشي بروسنت مو من يوم تعيشو بحقاري عام أوثرويوة أد يوم أقد زوغو كموكم كافيت أوثروي تامو ولا حا لفايش حا أوثرويو بحقاري كولا هو معلومة القدسة من هاوي إذن كان أيوم من هاوي مينا زوخو لأوميت أوميت كيتو إقارثو مشترك لبو سيفو أعطيرد أوميت هنيني زوخو بيصوبو ديجلا يونيورستسي أم بحنونت كوكثيو تاريخ دي قرصاثيني بلنجي زادي وهاني مشترك لبو سيفو وعدو كوكثيو يفلق دو تاريخ ميو شباكنا دك حيري إدبي زوخو الجيرة سلو بحر كومو حوزيتو إقارثو كتو غلب عطرتو جيرة سل ومعلوم القدية ونوي مدي بيذي ومعمرة إي دولة تركيا ألو قطو دمشي حوي وهاني موش وعشني دمان كريو سيفو مثني حوياتو كبكو مثنو حيتو ومدي تبعينا تبعينا عدالة لو مدهرينو إن يقرت دينا نام الله هنش يولد كينوثو يو هنش يولد عدالة يو إردوغان بدو ثينو بمحكينو عليه كبو مانات يعلو موروات يسرتو توري حانو هاويلي حصارش نبوة فرود أمريكا قعدوا مكرينو بين ورطة تكساس اشقف كتو لتريهر جي حماني ألو كروبو قاونو يد أمريكا قاينا فقها أنا تاج دس من ويني وهرقو دتري تك مكرينو تامو ألو هولوكوس ألو قطو داهو ذوي بألمانياوي وقطو داهو ذوي لشان مفهم بالمانيا ام بحنوني كمحتي شيو اوثت شيولو علي مشي حوثو علي دورو دي مشي حوثو كمحتي اوثت شيولو علي ودورو دعيتو كاتوليكيتو دعيتو دا بروتستانت وسبب منيو هاتو تكود عيتو اختوثي ترالفو اشناوات مير مشي حوصليو اهو ذو يسلوي اصالو اذا مشي حو اهو ذو يلي فليق وكنشيو احنا وهن هاني كتني اصالو دوالو هيدا كايمو اسرتا ثير كل عامل كل امشي حوي ما حد اهو ذوي كل بحاسي فوقو اذا عصرو عسري مو الفو هو ذوي ازينيو مشترك بوصلو دمشيحو الو ما حد اهو ذوي كل بحاسي فوقو مري كل خو هاتو اصالو دمشيحو هاتو وإنا قدافي حابيشو ادولف هتلر ليريشو نوثو دفلغ له كنشيو مي خاصر دو ايكونومي اي تروماتيك عايشيو بالمانيا خاصر يقرو بدوحة مدلي مستعيلة بكنشيو احنا الطوي ان المان وهاني ابيس ابيشي هاني دمحراوي بيتينا اهو ذوي وهاني دسلو امشيحو يعيتو كاتوليكيتو يعيتو دا بروتستانت امشيحو يد المانيا صغر عينو ثيم قابل دو قتلو سهمو رابو مني صغر عينو ثيم قابل دو قتلو دا هو ذوي هاوخا هاوي و اشتو مليون هذوي وغير من قتيلي بالمانيا بولن بغير دكوثي عيني مدي لاش تفهمينا او سيفو احنا عايشين عليه وقتلو دمشي حوي بيشلطو نتدانو تومان لازم درشينا ودورو دي طايثو دي مشالمونوثو مينا قد نافق وقرآن وكثوانو مين قد نافق وكسوانو القرآن
גאווה, לגמח ונחוגה לבה, קרא לי ארבע חמש קורא לשם לדרושי די, קיטו, קריאו צ'אר עשי עייד גאווה, עלו ג'יהד. בו ג'יהד, פולוך וקרישיו דיירו לאסלאם, וביתו די טייסו, כתנה פשיילי המחדודי, ופולוך וקרישיו יחס רחלתו דיירו לחר, חנית כתו אי טייסו, ודלת נטייר חר המחדודי. ומתחת מקבודם שיחויה, ודגל דלת נטייר, שרתת גלה בקשי, לשרתום טייר, דמק בריאה שרתת די טייסו. וקיתו חדיס, החדיס כתנה במועד, שאו ערפו חדיס, קיתו תאמו וג'יהד חלבי קשיות וקיתו מקבלתן את לתני תאי. וגנישי אופליל תרתך הסעור, אחנה הטועי וחני הפיסן. בוש כלנו הנה כתגו מצחולי נרסייפו, מתפקרין אלפו, ג'אמו, ארבע עשר, חמש עשר, קיתו גלטי בי. וסייפו, הנה מנחוס תקדומר, מי אתם סעי שנרסייפי, מי אתם סעי, הוא מגזונה, הוא סייפה, הוא מסתעמל מקבל דידן. היו סייפו כתלתרי מענת סייפו סקינו ותסייפו. ותסייפו דם שיחוי ודלת נטאי, מינה קד נפקו כתובנו, מסתעמל, זבנו, זבנו, מקבל, דם שיחוי ותגר מוחס למסיפי, במנפרעות לתקחוי ונאפי. בנלפו צ'עמו, בנלפו צ'עמו, ארבע שר, אני כתובה נחמדת כתו אינטרסנט, יקומר עד פורקלר דן פוס, אגס כאוסה. כתו חם בחנונו מבסובו, מאינברסטד ליידן, הולנדה, כתולה וכתו נעימנו, יש מי הולקרוניה, The Holy War Made in Germany. בן אלפו צ'עמו חמשה עשר, די פוגליסטירה דסניטו הונדרה פמטון, The Holy War Made in Germany. וכתובנו, גם טס בטענו הוא הולנדי, כומר הנו וקרו בו מקדשו, יעני הוא ג'יהד, אלמניה ועד כתוע בזרה. הוא כמנקש כמעייב עלם בחנוני, עלת כתנפה הומי, באלמניה כומר איתר בו כמה שיריתו, עלו קייזר דתכו, דמה שרה לטורקוי, דמה כמי ג'יהד. תמעי פעליי, כומר איתר בו אודינו איתו דיתו, ומסתעמליתו לה רניה פוליטקולי, פוליטקוי. פתח הבירו בברלין, ובו בירו, תמחזריו כתובי, פרסופי גמלפיו, והנה גם שיעיו לנו קוסטנטינפול, אסטנבול, ובאסטנבול, גם פרטיו אקטואני כולי, בטורקיה וזבנאו. ארבע עשר נובמבר, ארבע עשר, הוא ירחוד עד עשר, בנלפו, צ'עמו, ארבע עשר, תשעו עשרי, מני, די טייסו, ממשלו נדי טייסו, כיבו מפתיד את סרטו חריצתי. אני הוא ג'יהד, סרטו חריצו. הרקי, קוקורון הוא ג'יהד, עומית, מרדה, פיטליס, בואן, פסיווה, סבסטיאן, ארזינג'אן, קורשו, ארמנוי, בגלה בדקותי, בג'מי מהכולי, קומקריו ג'יהד. מתפקרו מו שועש לממקם. הקורדו יתכתוי נטאי, וגיר, אינה קדמי תומרי, שורעו, גאור, כפר, תטלני ומודו חופות קודזו חולים על כפו. בקסמי ומידע, הקבלה של מלכותו מזלו, תר ושורו, ושחת, רלפו, בנלפו עד אשלי, מיר הני, לתכתו תינה הני, נוקוסטור כפר גאורני, לקודל לדרגות יעדה לדוחק, לקוון תאי, הנה קאיו ותתי מסי חלליו. רגת בזוכר כביוטיבורי, חוזי תדוק פה חלל, חרם, וקט לדם שחוי, לתוי חרם, חלל בי. בקרלפו ארבע עשר, מסמם כבדה יזדוי, בסינג'ה, בוערק. עשרל פוני שיזידוי, הני דודה של אייסיס, אז זהו מחזמני, חלל רבי תודיסת, בקווין דוג'יהד, הני לגמי דוג'יהד. הנה כתקומן עמדונני, דחיל, קובענו, בועות לא מנחו,
limedi tu amashalmone kulle semitne phase phoko anaka anaka hiye inakat majholina swedo ye وثرو عرب فرسوي بعث يعني كنا قد نوفق طوي ونطوي بينثي هنا لجي حق مجخنو لو علي طايفتو إلى كل قبلنا إلى قا هابينو نمشحوي بذيب إمي باب يمشحوي بينا أو قا هابينو نمشحوي ساقي منا لقعوا ما نمشحوي لها وقا أنا قاي طايفتو مستعيلة دورو غلب رابو وقطو دعا ميدان إذا كتو حلال وقطو دمشحوي ما قلبنا سبتو حريتو ما كنا صرح لكم هاني بويران بويران أكردوه أمالمان كدري واقع أمالمان كم فرقيو بويوني سبادسي لأكردوه تامو كم يو كيبي قورينو يواركو مكتوه نفق لابانا فو تامو حمشحصر هادو تكتاتو بصريد محمد مشتركو وسومو وسلطان دخو بتركيا بنا تمان من كمارفو لشاني طايفو لمشان نفتو محويو إيقابو رصفو هانو أكردو التتويني بويرا وشكلان مصافيل ورمية آخر يتشعديو مشتركة بقاكو دان شيحوي بغربة دكوثي أوقع أنا قمنوي استراتيجي قاي أومانيا كتوى أفروم شيحوي سلا أوقع هاو شيولو قابي بحبيكو يو هانو و كايزر دالمانيا أزيل لإسطنبول كونستانتينوبول أزيل لشام و أزيل لقدس بيه كبعو توي وريشو ده 300 مليون طائف و إي مخابراتي ده ألمانيا وفقيو طيبو كميو كميو ويلهم قايزر محطو نخابرو حجي كميو لحجي ويلهم كتوي طايو وغلب ما طايف تقنعيو شولو هانو كتوي حجي وهانو كتوي ومشالو نيدان هانو قولو بلي طايثو بو سمو لنو ميدانو انا قو استراتيجي ألمانيا لشان تفهمين علي وقروبو قامو يو هاوي بينا انجلشوي الروس الفرنسوي بقصر حريتو ان ألمان الترك او سوريا هنغري و هند كتو 3 مليون طايق عيشو بو هند و هند تحتو كنترول تحت ادارة دا انجلشوي وا إنك ألمانيا دابعو ماقيم الجهات متفق الله 3 مليون بوهند قايم اللي رغلو قايم قابل دا إنجليش شوية وشكلانو ألمانيا قدروا ما يدو أحكم بوهند وقدروا ما يدو أحكم مصر هاوخا قمرو وقرو بدوحا أم بحنوني تشعو أربعين بحنوني تفايقنو على كثو يوثثي على كثو واسد كثو يوجيهات قرالي وكثو يوجيهات كمي وقرار دو جهات دان الفو جامو أربع سن إن تجيدي كمي لو ما تنلولي شو صفر وكمي بس هنو برعيوني ذي أم بحلوناني كتني أمريكانوية كتني تركوية كتني سويدوية خيري بو تاري بو مكتب زاكنو كسغري عينو مدثي أوغا خيري بي صرتو فالقدي صرتو كحوزن حالا شان تحوزي يصرتو مقابل دي ذي لوزان لترتي عيني شرولو أما شلموني بوهين في مصر لو قايم اللي رغلو قابل دا إنجليش شوية بس أوانا دول كل قايم اللي رغلو أكردوه إيسا جيوثو دا عشر يوثاثي مشتركة بقاطو دم شيحوية دو عميدا كتو هند محمد معميدا بس إش مويني وكاوي دو بارانتز كدو مانخو برواندا بو هولوكوست بوسنيا بغلبة دكوثي هيكو تاوي سيفي هيكو تاوي قتلي أشبو بي مشتركة بقتلي بوعراق بترفو أربحصر أجيران أشبو بي باربع وزين شعي قاليبي وزين يقتلي وامشي حوي قتلي واجيران دثي وإينا قبلنا الفو تشعمو أربحصر ستي حمشحصر ستي أجيران ديذن إلى حالي متاكس اتحاد التراقي وقابو دانو سمانوي تاكس لي نقاش لي أكسو حو تزيفو دم شيحوي مستعملة إتو بيثو مستعملة أرقشي أبثنوي بوشكلا وما قبل لي هارو ممان بمطلب حشوه ونبور عيوني ذي لوزم توينا
mahise u delfina me demokratoj të disve të ta folkore hake galape këtë ne paunë të fëmi mashjolani havin të thë arbish ne hake gluzum khabre lo barrah shejdan mistamlina lo muqahadidan gluzum të vina folkore gluzum sem lo semina dëshmëti valam qabl amo lo qabl të dithu bas turbina hsho mani mabishi سمي وقاتلوا مع إيران وقابل ديدان تفك اللعبان أربع قرناوثي دبريدو هانك لازم متفق لي عدالة أكردو إيه دولة تركيا هانك لازم دوبن فنوي ولو عاميدا ما تمنو جغالي دي فيتي نعلا حمش عسريشنا مجاهد لي تبدلو دزينو سامنو قبلو نثو أمسوي بينو عاميدا هنا من نسي ماركي من يوتيوبوري الو حصل لنا حسن سهم رابو مني لبعيد مشغول يعمي لو قدر وين فهمنا قاينو شال اللي كبي مشغول يعمي لقى تردي ثلاث اربع صغيره ويلي ازينو لهولندا كعشوينو ازينو لكورونا بالمانيا لقينو حلو عبد الله كوكي ما بالسورينو بوشرشو هنا قامت تزينو عمر صبري هنا عمر وري شيلني عمر اغا بتروسوي من ليز مورو بشكل دي عسكري تبي مو كاين اغا بتروس ده تبي ده تروس كوري دزينو طعيوت بون حلاوت عمر بس لو بعود مشغل عمي دعنوا له بيته بتفكروا انه قايكو بعد مشغل عمي يوم واخذين لي تليفون مالي عمر مكسيمت يوم ماتوا شابو او بصح له غلب يا فتحان عيمو وما نقمح ويكو بعد مشغل عمي مثل كاميريدي واشيوليدي ازينو الكابي سيحو لعبد الله جوكي نورمال هنا قد زوخ تسميتو قبل نوثا فرسو فوق مشاليت واشيولا فوق ماطينو لطارو شعري اللي هي دمشايلي اشيوليدي ومن خوارو زمان لك مو عينو في كتلي مرحو لعبد الله قتلو ترتي عينو ثو ومر قلت ترتي عينو ثاني قلت ترتي عينو ثاني سمي بيشيثو بيمي قلت ترتي عينو ثاني عمر حوثي أحوني تتوين عيمو قطلي ما حتى لو بخي قطحا زعورو نعيمو بوخي وقطحا نعيمو كالينو تشيكي هنا قد شالي ومانو حول عبد الله أميد لك محكد علي هاني موش نيوا قيوع دو بخت عاجز مني عمر لشانوك عمر موش نيوا لشانوك موش نيوا أم شيل ونو لشان يوم رحل مدث من وين هشكو عياشنو هشكو حرونو هشكو بوخينو عمرونو لاتنو قورو لاتنو قورو عمر أي دربو سيمي بيمي هاو خاونو فوياشنو فرجونو أي دربو قطلي أحوني تكتوي نعيمو ونو لمتانينو عمرونو لاتنو سلام هاني ديك عايشي تروما كيتو تلوخو سيمتوم حا لونكم متياكل تلنو شو بيبري ثافي داتري كوكو يوي تلو قدري فتحي لبين نوشو وداتلو ثو كوميناك في وما حيثو وحي مورد حتيثو ومرونو مورد حتيثو ربثو لدوكتي ايجي عانو يوم دوكتي ايجي عانو يوم اي درب طورينو احوني دمطل وونو لمتانينو خوزي قطليو وقستي عمر لقطة ما هي ميدة تتوي عمر شو عشني كما نفعله لليوم بس هو عمر واحد من العيم هو تطلع لقل زمول وبوزة ابن كولي وميدة تسمى بيمو مين بفوتو لو قدر محكي للنشو بقامتو إلي محكي له هو قولي شو دو يستي دلكتو كانو بدكتو أي دربو من سمى من بيشكلتو سمى مقابل ديمو لو بكتو اجنوفك لو فيديو اجنوفك فوش جابي كمو مو عميدة عايش يوقع وهانو يتروما مو جينا رخيو لو جينا رخيو كو قلبو ازيو انو لأوستراليا انو باوستراليا شامعنو وحلو عبدالله محاسي بسوي ازيلي دايرو تولندا مو بيلي لورتي يكورو الي ومبرمينا وبثر تعمو مثل الفرج لأنه تلوز ده تركوية هانو عمر عمر بشير عمر بشير
حاول قتل بسودان دارفور مي موت بحيث حكيم مكرغ علي بنفق على أم إردوغان كوبي بريس كونفرنس مو كونفرنس كوبي إردوغان كفرجنا بالتلفزيون التركي كم رحنا احنا طاينا كم عن السيفو جنوسايد كم رحنا راح قنا من مدن أخرى يعني احنا طاي مدن أخرى بشتى لكسيني لايبا هلا اليوم إردوغان كمان ترو سيفو فتينا أخرى طيب فتينا لو لحرين لو قاوب الحرين على سخري هكي محمد الصروث يعني دومان هنا مرخو كحوزي فيسبوك سوشيال ميديا ونو هاويلي عصري تابير عصري جسنيد نافقنو مركو ثاني هنا مرخو أكيد كدعيتو هنا لو يومو محايونو يومو بحايلي اللي متاقن تفايد كلوم تفكرلي وكلوم جاهدني تسمو توترو ممدة تسمني أثمن كنا قوشيو لان بتفكري بحاي كارخنو بريثو كولا وميدة دكم جاهدنو ودكم جاهد يحوروني ذي أعمي قولي دعا ميدان هوينا قولي دعا ميدان حاني أصوبي كتلاني تشريطاتي فايش لو قدري مجغولي احنا مجغولينا بكثي وكزينو الافراوثي وهاني هاوي الحصارش لي أمريكا، بأمريكا سمي ماستر بوستون كاميلي ماستر بسون كاليفورنيا بتعمل شيكاغو من شيكاغو دعونو كاليفورنيا هاويلي شاتو بي انورستات تكساس تعمل مكرينو كوكورينو بربانتا ثي أفلحونيت سيفو سنتر ولا يومو لوتري لمني كو يومو بو يومو أفلحونيت لكو سيدي تموني عيالات بأمريكا مقبلو سيفو الكونغرس والسنت كريو سيفو با يونيفرسيتات يونيفرسيتات كلارك با نيويورك شيكاغو كاليفورنيا تكساس با اريزونا كويلا ترغوم باينا با يونيفرسيتات حورون بحلون بغير عامه كمعوني لا عامينا ني تطلع سيرو تو تو امانا نوي اما يونوي اما امريكانوي فلحون ايضا بدوثي كزويد ستربو زبن دوثي هاني صوروثك محكين أخوة ألف الحنة سيفو ساتر على حفظ يوثيدك سويم ومحوين أخوة كمو فيديو واتستيبو إنجليشيو باش أنا أفعل تقولي تكتل هاركي تقدري فهمي إنجليشيو أف الحنة إذا بس مين دستيكو بعنا تلطو عيتو هاركي بيسويت بونو قصو هاني عرب عيشنا احنا أكنج كد حدوذي قريشيلا لوك تسيمين حدوذي وثروي لوك تورين حدوذي ورموي وغير ميدوني بس ونو ميكم بتريم سودرتان يبينو كل يوم وكم مقطبحة تريم وعامدا سريوي وثروي هاركي بيوتبوري كونا قطراني افتي عقدو ما نخو اذا حاوينا وثروي ما غارقينا غوركينا الى قالبينا ورموية ما قفيتحينا بريثو منطيتو حافر صفو من افريكا حاتو يمتقتقو مميحو هيكدو ذا احنا كولا حا عمونا كود عمايكو دكتو عثينا يعني قال دان شموني و ايو سويثو انا عيمي ذاني و رمح لي ذانيو بس كوير فينا ما مدوناني هاني او سويني احولوني ladies and gentlemen my presentation was about the impact of the holy war jihad on the Assyrian genocide and why the Kurds participated on this genocide